سلامات لو معلت أو كتما مغلا خمودما أو خالوت كواويتات كابل تفتسمو بزحات فتسامتات اتوم خلت مريضة لأخم لتملكتي مغلا تايمس كابل صحية مساي هونكم كساب زي فيديو زي لودا حاويركمني كم تزلقوا يأمن لما عنتي أو كتما مغلا حدا عوي قدايت ساليتو نيرو أو كتما مغلا رومانات غودنا بصلال سيفيل محبرسب لتسناده حدا غزيف سلاماو سلفي تقايدو نيرو ابز سلاماو سلفي بركت لولو تمزابلتي ترخيوم خمودما بصلال محبرسب عفت سلفي صاوعيت تغيرلهم ترخو كاولتو هالو نبرتي كتما مغلا نخالوتن لتانغدلو سلاماو سلفي تساليتو نيرو او سلاماو سلفي زي بركت لولو تمزابلتي نحامشاي كرمتي أو كندا منبار ويدما محلافي أخلنا لا مربتنا ملسونا كولو بلتفلاليو سمعيت بناي حزن دواب لتعجب سمعيت مالتيو دمصوم أسمع ملو دمصوم كسمعو تلو بركت لولو ميدياتات أو تي غودنا رومانات تاريخيو مالتي سغاين سمعيتن تمزابل تخمودما تساتفتي أكلات لاوانا لو تملكتي بلتفلاليو محبراو ميديا بلاتفورم تتقيمهم أو صحهم اللايوم أو VOA غازيتانيا خوينو نفلطو مولغيتا صحاتونن ليندا ريبورت سون سمعيتن مسلن تمزابلتي كابل سندو ميديا تكالات حدايا إذا ميديا زيا ويدما غازيتانيا مولغيتا أصوها بزتفلالي نايكينة سرحتو نفلطو ووقيانوس غوعش قال محتت غيرا نيرا وقيانوس غوعش افتك قال محتت كابلهاو حساب لو معنتي لاهم لتملكتي كأروا لمرتخوا حانتي تحستولا اتا تحستوسا كنقدكم ايه تا فيديو تخطاتي لكم تملسنا اتل قري حساب كنملو اينا ملست زي توهيبنا مالتك ساولا برتاو قالس نكايد نخلينا ما تكون قالس نخلينا حسابنا اون ولا استناو قالس خاوسيلنا الموت خن قالس نخلينا زبل امنه لنا خوبي انا مزبل تملسنا تراخينا اتا فيديو ريخو مايخم بزقطام زكورات تملكتي ب30 سكند فيديو حدا مولو تحستو يدما حدا تزارواي اكل وي افت مسل تريو اكل كتدمدمو حمله ولكم كنغركم يدلي منالوات لمفراد لخطعمكم مولو لخونه حساب سمعهم تتفردو يمكر هم غلط تايمس هم تلفلت بتعمي بوزحات حسابهم دايفرت لاخونو تشغيرنا يولو على محوراو ميديا تملكاتي كحزلي يخليو تواهلو قنطر تغيرو لاهم لقرب فيديو كتامنو يولكم يكلكم دلي اوليندا ريبورتس قريبو حسابو لهبه وقيانوس غعش مولو تحستو للوا فيديو او مودات هذا البروجرام كامطلكم قال محتت لغورلو مولو مالتي اوليندا ريبورتس قريبو حسابو لهبه وقيانوس غعش انتي تملكتهم ودما انتي تعزيوهم كم مفتحي غيرو لقمطو أدلاي اندحر خوينو اتقاوي قالسي كنكايد إينا إلو لهاو حسب من الوقت هم مقالة تايمس تغرت غيرنا لهم كنقرو لمرتنالو تقدماي فيديو نايو ازي حساب زي او محوراو ميديا تتقمتي بتعمي بعسرتتاتن بأمايتن عشحات تغتلتي للوهم تتقمتي تخرت سحيو بلتفلالي منقدي حساو من سمعيتو من اناقلتو تعزيوناينا موزحت يوم برقت اتوانا مفتحي اتقاوي قالسديو خالوت كسرحو لقبوهم سرحتي هم محبر يخون هم منقستي تساريحهم إلخم دو تحسولولو حتوتات بصفحات لا تنشراشرو لتعزيونا يومينا نعاهم نتملكتون كاو نايوك انوس قعش حساب تلعيلخم اتلقرو مفتحي بتخكل نايتوم تمزابلتي سقاين دمصن اسمعو نامربتهم لملسهم بحتاوي منقدي ايو الخم دو تحسو او كومنت سيكشن حساوهم اسفرولنا كورة تملكتي مغلا تايمسهم ام مكتتال تركو لافتو خالاي زعبا انت نشقر لما عنتي او كتما اكسوم معلتي سماتات مخنيات بمقوار حدا قزيف مدرخ تساليتو نيرو من الوات أفتي مدرخ السوء لترخو لعلوت عززتي سراويت تقراي بتمساسالي
አማሐዳሪ ጊዜያዊ መንግስቲ ትግራይ በመሆን ለተመዘዙ ጀነራል ታደሰ ወረደ ሐዊሱ ብርክት ለሉ ዕድመ ለተገበረሎም ሰባት ኣብ ከተማ አክሱም ንመዓልቲ ሰማዕታት ልዘከርሉ ዕለት ኮይኑ ሓሊፉሎም ማዓንቲ ኣብቲ ዕለትሲ ሓምቲ ልፍለጥ ምምሕዳር ከተማ አክሱም ነዚ በዓል እዚ ንኸኽብር ናይ ሚድያታት ዕድመ ክገብር ተሎ ኣብ ከተማ መቐለ ዝመደብሩ TBS ቴሌቪዥን ልኽርከብ ልጽውዕ ደብዳቤ ብለይ መጽሓፉ ብርክት ለሉ ሰባት ሓሳቦም እላሃውሉ ልነበሩ ጉዳይ ምዃኑ ክነዘኻኽረኩም ይፈቲ በዚ ወለበቲ ናፍትሎም ማዓንቲ ልተሳለጠ ዋኒን ክወስደኩም ተለኹም ሓደ ህዝላዋኹም ለቕርቦ ፎቶ ኣሎ ኣብቲ ፎቶሱ ልተልዓሉ ሓሳባት መሰረት ብምግባር ሎም ማዓንቲ ድሕሪ ሰዓት ካፍቶም ሰፊሕ ሽፋን ልረኸቡ ሓደ እዚ ፎቶ እዩ እዚ ፎቶ እዚ ምስሉ ረእይዎ ሓደ ጊዜ ብፎቶ ሪኻ ሓሳባት ሙሳድ ጽቡቕ ክኾን ይኽእል ብዙሓት ስምዒታት ብፎቶ ይግለጹ ብዙሓት ደርጊታት ብፎቶ ይግለጹ እዮም ፎቶ ብዙሕ ምስሊ ሸዋጢ ተዋሂሉ ይንገረሉ ብሰብ ሞያ አርት ማለት እዩ ሕዚ ግን ብዛዕባ ትንታነ ፎቶ ክወኩም ደለየን ኾይ መጽሔ ክቡራት ተመልከቲ ኣብዚ ፎቶ እዚ ብወሰን ለለው አማሐዳሪ ጊዜያዊ መንግስቲ ትግራይ ለኾኑ ጀነራል ታደሰ ወረደ ኸሙ ድማ ካብ ላዕሎት አመራርሓ ሰራዊት ትግራይ ሓደ ዝኾኑ ጀነራል ምግበይ ሃይለ ክልቲኦም ልህቦ ሪአክሽን ሎማዓንቲ እምቧዕ ታይ ሓዱሽ ነገር ተፈጢሩ አሞንጎ ዞም ክልተ ጀነራላት ልውሉ ሓሳባት ላተንሸራሸሩ ተዓዚብና ኢና እዚ ሓሳብ እዚ ብኣማኢቲ አሽሓት ተኸተልቲ ለለዎም ሓዊሱ ብውሕድ ቁፅሪ ተኸታሊ ለለዎም ኣብ ፌስቡክ ማሕበራዊ ሚድያ ልነጥፉ ሰባት ናይ ባእሲ ሓሳብ ወይ ድማ ቃንዮም ዝፎቶ እዚ ትንታነ ለሃውሉ ነይሮም ቅድም ክብል ኣብ ከተማ መቐለ ልተሳለጠ ሰልፊ ይኣክል መሰረት ገይረ ለሃኹኹም ሓሳብ ነይሩ እዚ ሓሳብ እሱ ነዚ ፎቶ እዚ ኣጎዛጉዝኹም ክትደግምዎ ወይ ድማ ክደግመልኩም ፎቶ ታይብለኩም ነይራ አንተ ኩራት ተመልከቲ ሓደ ነገር ሪኻ ቀልጢፍኻ ኣይግምገሚ ይብለኩም ነይራ እምባርከስ ሎም ማዓንቲ እዞም ማሕበራዊ ሚድያ ተጠቀምቲ ዝኾኑ ኣብዞም ክልተ ጀነራላት ለሎ ናይ ገጽን ናይ ሓደ ድርጊታትን ዝሕብር ምስሊ ተጠቂሞም ብናይ ባዕሎም ትንታነ ክገልጹ ተዓዚብና ኢና ታይ ክባእሱ ኣላዓዒልዎም እዩ ትመደምደምታ ባእሱ ኮይኑ ግን እንታይ እዩ ኣላዓዒልዎም ልብሉ ብጣዕሚ ብዙሓት ሓሳባት ላተዋህቡ ነይሮም እዮም ይኹን ግን ድሕሪ ሒደት ደቃይቕ ማለት እዩ ሙሉእ ትሕዝቶ ናይዚ ምስሊ ለረጋግጽ ብቪድዮ ልተሰነደ ሓበሬታ ምስ ተለቐቐ ማለት እዩ ገና ፍርቂ መዓልቲ የኾነ ሓደ ሰዓት ተብለይ መልአ ሰዓት ልተጋገየ ሓበሬታ ምዃኑ ብጣዕሚ ብዙሓት ፈሊጥሞ ማለት እዩ ምናልባት ካብዚ ቪድዮ እዚ ታይኹም ክትርድኡ ደለየ ክቡራት ተመልከቲ ብፌስቡክ ሓዊሱ ብቲክቶክን ብኻልኦት መራኸቢ ማሕበራዊ ሚድያ ማለት እዩ ብዙሓት ሓሳባት ክትረኽቡ ትኽእሉ ኢኹም ብዙሓት ቁርፅራፅ ሓሳባት ከተንብቡ ክትሪኡ ትኽእሉ ኢኹም ይኹን ግን መቼስ ኾነ ተዋሂሉ ሓበሬታ ይልቀቕ ወይ ድማ ብጌጋ ሓበሬታ ይልቀቕ እዩ ከምቲ ዝዝክርዎ ቅድሚ ሒደት መዓልትታት ኣብዚ ሕዚ ግዜ ፖለቲካ ዓለም ተቆጻጺሩ ልርከብ ኣብ መንጎ እስራኤልን ኢራንን ልተለኮሰ ብሚሳኤል ልተዓጀበ ኩናት ስዒቡ ኣብ ድምፂ ወያነ ዝሰርሕ ሓደ ጋዜጠኛ ሚስ ኢንፎርሜሽን ኣመሓላሊፉ ነይሩ ኣብ ማሕበራዊ ሚድያ እዚ ማለት ክልተ ሰለልቲ እስራኤል ብሓይልታት ኢራን ተታሒዞም ኣብ ሚሳኤል ተኣሲሮም ምስቲ ሚሳኤል ክትኮሱ ከም ልተዳለው ልሕብር ሓበሬታ መጽሓፉ ወይ ድማ ምልጣፉ ስዒቡ ብጣዕሚ ብርክት ለውሉ ሰባት እዚ ሓበሬታ እዚ ከም ዋና ፍልፍል ተጠቂሞም ከንሸራሽርዎ ተዓዚብና ኢና ይኹን ግን ሰብ ሰራሕ ብልሒ ወይ ድማ አርቲፊሻል ኢንተለጀንት ለማዕበለ ስእሊ ከም ልነበረ ግን ድሕሪኡ ተኸታቲሎም ብልወፁ ሓበሬታታት እቲ ሓበሬታ ዲስፕሩፍ ተገይሩ ማለት እዩ ታይኩለኩም ደለ ሓደ ሓበሬታ ለዋኹም ምስ መፀ እሱ ጥራሕ ከም ዋና መረዳእታ ገይርኹም ክትሓስቡ የብልኹም ክብል ፎቶ ኩራት ተመልከቲ ናይ ሎም ማዓንቲ ምድላዊ ብዚ ክዛዝ ማዓንቶ ቃላ ተኹልኹም ሙሉእ ትሕዝቶ በዓል ብዙሕ ሞያ ኪነ ጥበብ ወናኒ ለኾነ ውቅያኖስ ጉዕሽ ኣብ ሊንዳ ሪፖርትስ ልተዛረቦ ቪድዮ ከእንግደኩም እየ ድሕሪኡ ኣነ ብዚ ክውደየ ማለት እዩ ሓቢርኹምኒ ስለዘለቕኹም ብጣዕሚ ይመስግን ልምዝኻር ላክል መቐለ ታይምስ ዩቲዩብ ቻናል ሰብስክራይብ ብምግባር ቤተሰብና ክትኾኑ
أخيرا عدم عشان أفكر مسكال مساهم تصنيحه بقصالي بخالي بروجرام كسان الرخب السلام شموي وكانس قعش بحال نايمو يا زرفه بسنه طباب قرو ينطف نابز ممصي ياكل زل سلاماو سلفي بصلال سيفيل محبرسب معراب تግራይ استدالو እዩ ياكل كبل ሓደ ካብቶም ግዳይ ናይ معراب تግራይ ተመዛባላይ بسنك ግፍዕን ወራርን ዝተፈናቀል ሓደ ስድራይውን ቆድ ሱዳን ገሊኦም ፈቀደ ሽረ يوم ተዋታቲኖም ዘለው እጂ ነውሕና ياكل ክንብሊና ናብ መረበትና ሙሉስና ክብል የመጽእ هو بطعمي نافقه حمرا العلمان بطعمي نافقه كل جزء ذكرها في دقائق مالتي هو نويحو يزولو بطعمي ترغاغا مون سلف غيرنا انا ربع جزء انا سلف زلو خبزي كسا حج ملس هانا اكل يلن قاليو مالتا السودان زلو خانا زغد خا زلو حماق الله بحمام بطميت قالي تمنسي سدت ليبيا يسددلو بزون كابشره تمازالتي بزحت مناسات تسفا اوريصم نسدت يخديم زلو سلازي اب حماق كنتاتنا زلنا كسا حج ملس هانا اكل يلن علمنا هنان ولا ኢትዮጵያ ህዝናን ولا تግራይውን ተመመራርሓውን ክሳብ ሕጂ ዝያዝ ባል ካብ ቃል ኣትዮም ወይ ቀረባክታ ኣትወኩም ሰነ ከም ዝትጓደኩም ሰነ 30 ከም ዝትገብሩኩም ዝብል እምበር ዝያት ባል ኣባይታስ ለውጥ ይራናል ማለት ኩሎም ተመ ስልጣን ዘለው ሓይልን ኣብ ስልጣን ዘይብለው ሓይል ዝዕቅፉ ዘለው ማለት ሰውም ተሓተት መንገድ ፌደራል ተሓተት እዩ ولا ዘመናትናው ተሓተት እዮም ኩሎም ተሓተት እዮም መልስ ተዘይ ተዋሂብና ማለት ክሳብ ወላ ብረታው ቃልስ ክነካይድ ንኽእልና ማለት ቃልስ ንኽእልና ክሳብ ናውን ወላ ዝተናወሐ ቃልስ ካብሲልና ንመውት ክንቃለስ ንኽእልና ዝብል እምነት ኣለና ኸመይ ኣነ ዝብል